السلام علیکم۔ لالا سئیں، تمام بھراواں کوں فرید عباسی دی طرفوں سلام تھی ڳیا۔ امید کرینداں تمام میرے بھرا ٹھیک ہوسو۔ الحمدللہ لالا سئیں، اساں پہنچ ڳئے سے کراچی تے اپݨی گاڑی خالی تھی ڳئی، جانور لوڈ کر آیا سے پنجاب توں۔ تونسے شریف توں ویڈیو اپلوڈ کیتی ہم، اوندے بعد اے جانور کراچی خالی کیتے سے۔ اے اساݙی گاڑی کھڑی ہے، اے دیکھ سڳدو، او میرا ڈرائیور ودے۔ تے اے فیکٹری ہے گوشت دی، جیڑھا ایکسپورٹ تھیندا رہندے ٻاہرلے ملک، سعودیہ ویندے، اوندے بعد دبئی ویندے، ترکی ویندے، سارے ملکیں دے وچ اتھوں جیڑھا نا گوشت کٹ تے ویندا رہندے، کٹیج تے۔ تے انشاءاللہ ہݨ ݙیکھو کھڑے سے، اݙے والے the phone امسے تے نکلسوں لوڈنگ والے پاسے، جو اساکوں ہݨ ہی چکر کیا دی لوڈنگ تھیندی ہے، گاڑی کیا لوڈ کرویندے، کیا نہیں کرویندے، کرایہ وغیرہ دا پتہ لڳسے، جو بھی کرایہ وغیرہ کیا ہے تے کیا کائنی، تمام بھراویں دے نال شیئر کریسوں۔ انشاءاللہ تمام بھرا کٹھے سے۔ ہݨ ایندے وچ کچرا وغیرہ پئے، جیڑھا تلے کچرا سٹیندے رہندن، جانور سلپ وغیرہ نہ تھیون۔ ہݨ کچرا مزدور صاف کریسن، کچرا صاف کرݨ دے بعد اللہ واروں خیر ڈیزل فل کرویسوں، ڈیزل فل کرا تے ولا نکلسوں تے تمام بھراویں دے نال گپ شپ لیسوں۔ الحمدللہ، لالا سئیں دیکھ سڳدو، اساں گاڑی صحیح سلامت ماشاءاللہ خالی کر گھدے سے۔ مال جیڑھا لوڈ کر رہیا سے، اے مال ہے، بہت خوبصورت مال ہے۔ گاڑی خالی کیتے سے، گاڑی خالی کر تے ہݨ دیکھو کیڑھے پاسے the order ملدا ہے۔ اے فارم ہے جانوریں دا، فیکٹری ہے، فیکٹری دے وچ گاڑی خالی کیتے سے۔ خالی کر تے اللہ واروں خیر ہݨ نکلدوں لوڈنگ والے پاسے، دیکھو کیا آرڈر ملدے، جو آرڈر ملدے ولا بھراویں نال شیئر کریسوں۔ اے ماشاءاللہ سئیں وچھے کھڑے ہن، جیڑھے اساں لوڈ کر آیا سے پنجاب وچوں، اے کھڑے۔ اے دھکا سئیں جیندے اتے جانور لہندے رہندے ہن۔ اے اساݙی گاڑی کھڑی ہے، خالی تھی ڳئی ہے۔ اللہ واروں خیر تاں ہݨ نکلدوں کراچی والے پاسے، کراچی والی سائیڈ دے اتھوں جانور لوڈ کریندوں۔ ہݨ خالی تاں کیتی کھڑے سے، لیکن آرڈر ݙیسے اݙے والا، آکھسے تے ولا اساں اتھوں ویسوں، جو بھی لوڈنگ کیا ہے۔ تمام بھراویں کوں اساݙی ریکویسٹ ہے کہ ساݙے چینل کوں لائک تے سبسکرائب لازمی کیتا کرو، جو یار اساݙی حوصلہ افزائی تھیندی ہے۔